السلام عليكم ورحمة الله تعالى وبركاته ولا لا قلبي جميل كستد دونك كجوكتين وحان الله هاي كسود هذا جنال كان شعيب فاميلي قعمة فرن نيت سافية قلبي فرن مع الليجرة كسود هذا بليس هدية تعمرك كوه رئيسي داون يسد جنال كيغا وحكا عد صنايا إلى سبسكرايب يسارتد لايك يشير كومنت قيبت كومنت يقول فرن تاي بيع فكر كذا هنا ونقول سو ذا كرتا هذا لو مهسنتين إن واحد كلا صار وين عيا ولا لها إن جدار يجي صابيرة أو يقع الصبح عند لا يمكن كان قام فرن وصار هذا جنال كوا جنال كيني شعاي فاميلي إن ساعة تلك بكسو عرقتين ما أنت حارة وعرين هذا أيانت عن سوشيال ميديا دوقة إن عرينت عن أيانت عن سوشيال ميديا كسعتي عروينا هل يلاوه kadoho aan safiye tusma oo ogtihiin wixii ku dhacay aan intina ogeyn hadartana ogaan doontiin insha Allah gowda solution marab inaan muqalkeeda soo qaato marab inaan codkeeda soo qaato laakiin just waxaan rabaa aan ayada iyo wiilki soo guursada wixii dhaxmaray aan ilaahana goog anaga ma ogaan karno laakiin inta hada aan aragnay aan safiye tusma horta waa binaadan way qaldami kartaa asna waa binaadan oo qaldami kara justi waxa xumaan ama wax laga xumaado ah inuu codad noocaas ama muqaal noocaas u soo banding haday asaga tahay waa wax aad looga xumaado iyadoo xaaskiisi ah ama soo noqotay xaasnimo hadii laga soo tagana gabar Soomaaliyeed ah islaam ah social media caanka ah أولاد له أو هواية أو الميد أي الما ما شاء الله وين وسوشيال ميديا وكجر أيهين والد له ولا جاي من هواية عبيد جوعان إنك استوى إذا تويد متى هذا ولا على له أبتيال أدرنا له حجة على قراب له إهل له طل له هرت إن أي مخالطة سلاج صوبن دي هرت هذا وقحم هاي حنون كاس نقف كي برنامج كوكب عاي أم بعد ريمي كرو صفيهم حالنا هاي wakara aligelinayna wixii kugu dhacay wiilkaasna hadduu qofka waxa sameeyay walaalow adigana wax fiican ma aadan sameynin taas marka halkaas idig taas halkaas idig muhiimadeeda aan u soo galo marka aan fiidiyowga u duubay muhiimadeeda fariinteedu waxay ku socotaa youtuberada kuwa tiktok isticmaalo snapka isticmaalo whatsappka isticmaalo iyo maha isticmaalo social media hadan facebook isticmaalo fariinteedu ku socotaa walaalayaal oo hadaan nimantiin hadaan naaga tihiinbo nimankan wali ku hormarayaa ceebteena ma astureysiin mise ceebteena banaanka keenaysiin su-aashaas way iga soo waay waa iga inaa iga soo jawaabtiin aan jeclaa lahay ceebteena ma astureysiin mise waa soo bandhigoosiin youtuber title wuxuu ka soo dhigayaa safiye tusmo iyo ninkeed hore oo soo hadlay wixii codahay wixii sirahay wixii sawirahay bagagac oo soo siiya hadana inda adeegiisa muuqaalada ama sawirada intay u saaran yihiin ama codkii aa u shidanbo wuxuu taageen wallaahi ninkaas hadaan arki lahaa waxa uu sameeyey wuu ku qaldayaa gabar Soomaaliyeed ma saas lagu sameyn karaa gabar Soomaaliyeed ma adi maxaa u sameysay adi ma faa'iido u sameysay mise shara u sameysay codkeedu waa soo bandhigtay youtube-kaadu ku jiraa ama beach facebook beach kaadu ku jira ama iimahaada qaybta kora ku share gareysay ustaasku ku saaran yahay and snapchat kaadu ku jira ceebta aad adigu asturtay ii sheegi kartaa su'aash sidinka aad weydiina ceebta aad idinka u asturteen ma ii sheegi kartiin sawirkeed qaawnaay oo fadeexad ahaa soo qaadateen video waa soo qaadateen waxaa soo qaadateen codad waxa kale aad ugu faraxsanahay shalay markuu codka soo dhigay ee safiye isaga isla hadlayeen haddana in xaalad la soo dhigay asagoo dhahayo mushkilad iyo dhib iigama horeynin oo dhahay mushkilad iyo dhibbo iigama horeynin markaan adigu guursaday shalana muxuu lahay ani naagtaas ma qabo mana guursanin kaadi badana waa loo google bachaayden soomaalida horta waa kuu google badinayna waa ka sugeynaa intaas inka badan waa kaa sugeynaa gabadhaas ceebteedan inay ceeb ka saliim noqoto
إن شاء الله بإذن الله كريم أن كعب أن كرجة وينها يوتيوب راو يبيجت لي يو دتك سوشيال ميديا تيك توك ليو يسناب جات وحي استعماله ولا ليالو قبلها سلام قبلها الصومالي عيب تودات صوبن دي جيسان مس عيب تودات قرن جيسان سواش سيجي سو جوابا تيتل وحاكا صار دي صفية تسمعي نينك قوي حد أحمد صفية تسمع أو صورة فذي حالة هاي صفية تسمع لقى سو قد بيع عد أو سرعة صفية تسمع صار لقى سو يالا ولا على عيب تما استوري سما سو سو بحنيس هرت وحان أت يا عمبارين دوشة كذا تورا يا يوتيوبر هذا بيججليد ولي بني منك يعني ناك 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 جب كدول جاي ده مالها ودي جرتوا وين وريجي جرتوا تيك توك كواركاي قبر مساكين وجرجا اسك ده حجرتوا ما ذي قاوي هو المه اسك ده حجرتوا ناس اسك سيسنة سو عن تسك كرسنة سو قبر انت كامير كصادو بتشوشي الميديا سو دي جس وعوح اسك عادية كوز قبل اصلا ما لدي دون عاد تني ما ذي حاس تني ما ذي اسكو قبان انا ما بشي كريبو تاس تاس عن كده هاي لكن أديكن الله يا إفصح عليه هبل إيه هبل صادق لا والله سان جنلا ذي بيجيك قدر هالك صادق لا هاي واي واي أوصق هذا نسا قبل عدك سرت واي أوصق هذا نسا هدرع أولاد هاي ها ننحنا هل قدر يقش دقن قعدت وقش هذا كسي دقن سان وفيديو كذا ورجينا وعدك كذا ورجينا وصور كذا ورجينا ما فهمتين ليش صومالي هذا ولا ليالو ورك ولا عدست هذا دجال نقول جرتين الشيء قبلها صومالي دجال نقول جرنا ندا والسكين علينا هدينا دجال نقول جرنا في ديوغ أنت سوا قاعدة تدعوا بقولكم أما كنتم كن أما تدواتم كن سديتم كن أيكو حرمتها عصوبن ديجس دواي عب ما أستوري سمس عبا عصوبن ديجس بس فيوس كبس عفير سنة لعكت بس سوا جل عفير سنة ما هو جبر كل مرة لين مية عادي كم مرة لين مية كم ما قبتي مية يا متى عطى الشيء بري أما كل هذا لتمرك فيديو ولا حاجة كانوا سدح ويل أفر ويل أنت صار قاتان إيش أشياء الميديا يعني في يوتيوب كل صار يجان هذه محاضرامي هذه محاضرامي كنت على جنب جنب هذا مرتاح هرت ويحد يعرف منه ويدا يعني قبل السلاشين ويكود عادي قف يكود عادي ملارك جرنا ويكود عادي لكن عشر هكون نقطان بهنا عشر كبروا هذه كلمة قبلها صومالية ضدن عشر كبرته. سيد هذا بنام بنيمان كان أفيدو يا شقاقاون يوتيوب بحال صور هذا قاقاون على جلسي ولا على على إسكرافة. نين كذا كقوة حلال إسكتين غري أصل جوكتين وعند تلاف الإسكاك دوبا وعند فيديو لا دوبا. دبعت الجسم حياته. وعكم خنت عمو فيديو هاو صادو من حبيب تلعج الرصة صابح صادو لو إمام. أما سه صادو له كوي ما ذو. داسيت. قال كان أفرت متر إذن كأسكلي. وحارتين سماء إسك باش على دارتين لكن فيديو وكاميرا بحكينا وحس دين دي حتى مقبط والله دخن صومالي ما هن مت يعني دين إسلامنا ما هن وحفي عنا ما هن ما فهمتين طلافا كان هذه ما لك استمهي سنكرتو حاني تو تكنولوجي تو تكتها دارتان هذا وهر مرتين يعني طلافا قاعدة تسمع يدا طلافا قاعدة ستال استعماله يعني هاي قبري هذه يعني حاسد كان هو بدي يعني ما كسوا عمالي ذو حاسدين وعذو عذو إذن كلا ذي صادر واي إلهان كل أرتوا عذو بونتير وكار هذه نايا يا نينك أنت عروس إماد أو قبر إسكب عشالي سموس إسكب ديالي سنتي إماد كاميرا دوض وقادي ناي هدو أو ذينو أو جب صدو يعني تلافان كاي يا علنا والله وحو ربو كاسمينا وحو ربو وكسور عن يديس وكو سمينا يا ما فهمتي مركو لاليالو قبلو كدكتون هذا يوتيوبر هذا يبيجي ليذن إلهي كعب صدا يعني قبلها أتفلي حضو ففينيزين إسكرافة إرساقة دبنا عقد يقفنا عقد يناسنا عقد إذن كسوقش ما بشي يكراني وابلا يعبنا عني والله بلا إرساقة دولا ليالو ميالك الكرات صدا أدونك إسكوما مشغولو واي أنا إسكوما مشغولنا إذن كهرق يعني إيه ويلش يعني إيه وإذن كسوهوس قنبنين ودهين ويل صوماليا دلباتان إيه مقورة أذيك يا محن سمينيس والله وانا نيجي بس ننطع في عن الرنت واحد يشجع ويسنا يقر على هذا داعك استوى حناقي والله هذا وقح ما ذي حد عي لكن هو إلهنا كرجينا إن شاء الله سبت الخير خبينا وما ذو قبل سولاشين ويحكوا على هذا وقحنا هاي
adigaan idaawanaysid haday tahay markii kuugu horeysa oo muuqaalkayga daawanaysid, please channelkayga subscribe, isaar like share comment wixii fikirkaada ah hoosaa kaa sugaa insha allah. Aada u mahadsantihiin.